هر دورك تاريخ قبائس به جسمك يا روحي بقربانه مولاك دست گله ديك بقرئك بني زائر باخوشي دورنگی مولاك زیارت به تیار کے ہر لمحہ سر اپنا کٹانے کو مولا کی محبت میں گربار لٹانے کو زائر کو جو ملتا ہے اس اجر کے پانے کو پاس حضرت زہرا کے نام اپنا لکھانے کو بیعت وفا العقد الولا حسین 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 حسين حسين مشايجين الكربلاء حسين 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 شقد يلومون شقد يسألون ليش تمشون ما تتعبون كافي العتاب نغلق الباب بعض الأسباب سرها مكنون تير خصم دائما دزديكي آماجخ كعبة مشيش گوشده و بيت حجاجخ شوریدن استرسلا ظالم دیون بلسن biz Hüseyin'e aşıkık bu işe muhtacık مرفوعة رايتنا ومعروفة غايتنا بحسين إرادتنا حبا